अस्सलाम वालेकुम। आज हम सूरत नूह को अश्क में पढ़ने की कोशिश करते हैं। पहले हम एक एक लफ्ज़ करके पढ़ेंगे, उसके बाद दो दो लफ्ज़। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना इन्ना अरसलना अरसलना नूहन नूहन इला कौमिही अन अंदिर कौमक मिन क़ब्ल अन यअतियहुम अज़ाबुन अलीम। قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء ألا يؤخر لو كنتم تعلمون। अब हमने दो लफ्ज़। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना अरसलना नूहन इला قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم قال يا قوم إني لكم
إني لكم نذير مبين نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون अब आपने सिर्फ सुनना है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना अरसलना नूहन इला कौमिही अन अंदिर कौमक من قبل أن يأتيهم عذاب أليم قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون